الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا صاحب الزمان أدركنا ولا تهلكنا بحق جدتك السيدة بی بی فاطمہ۔ جیں نہیں پڑھی، میری پاک سین دی عزت تے مل کے صلوات پڑھو۔ اے بی بی محتاج صلوات نہیں، لے کے صلوات جتنے بیٹھے ہو، باجماعت صلوات میری پاک سین دی عزت تے پڑھو۔ اللہم۔ اللہ دی کائنات وچ واحد عبادت ہے جیندے وچ او وحدہ لا شریک بھی شامل ہے۔ صلوات اتنا پڑھو جو صلوات آلیاں تک صلوات دی آواز پہنچے۔ اللہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ اللہ عبادت قبول فرما، اجر عظیم عطا فرما، بانیان دا خرچ قبول فرما، توفیقات اچ اضافہ فرما، عزت، بخت، رزق اچ مالک اضافہ فرما۔ میرے بھائی پیارے آفاق رضا دی مالک زندگی دراز فرما، نال خاندان دے، بھراواں دے، رشتہ داراں دے، بزرگاں دے، استاداں دے آباد تے شاد فرما۔ مالک، کوئی مومن بے اولاد ہے تاں ماتمی بیٹے عطا فرما۔ اللہ، کوئی بیمار ہے تاں صحت عطا فرما۔ اللہ، کوئی مومن پریشان ہے تاں پریشانیاں دور فرما۔ اڄ دے ݙینھ دا صدقہ، شہادت امام زین العابدین علیہ السلام دا صدقہ، اللہ ہر عزادار کوں 14 دا زوار بݨا۔ شام آلی بی بی the زواری نصیب فرما۔ اللہ، اساں مومناں دی لکھاں دی ہکا دعا ہے، ساݙے آقا دا ہݨے ظہور فرما۔ امام دی زیارت توں مشرف فرما۔ امام دے اصحاب و انصار اچ ساݙا شمار فرما۔ دعاواں دی قبولیت دی خاطر مل کے صلوات پڑھو، میں ذکر پاک شروع کر ݙیاں۔ اجازت ہے؟ بسم اللہ۔ اگر محسوس نہ کرو تاں ایویں فرنٹ خالی ہے، پچھے مومن ڈھیر بیٹھے۔ ایک ایک قدم نیاز مولا اڳاں آؤ۔ کوشش کرو، جیڑھے اٹھی سڳدن، حسین علیہ السلام دے ناں تے جیڑھے اٹھی سڳدن، اوہے اٹھی پوون۔ مہربانی سئیں۔ مولا تہاکوں سلامت رکھے، تساں ہمیشہ آباد رہو۔ اجازت ہے سئیں، میں قرآن دی تلاوت شروع کر ݙیواں؟ پہلی دفعہ میں اتھاں آیاں، تہاݙے چہراں دی زیارت تھی ڳئی۔ حکم ہئی بھرا دا، وعدہ ہئی، او میݙی مجلس تے آسن تے میں انہاں دی مجلس تے آساں۔ او سارا ݙینہہ میݙے کول ریہن تے میں ادھا ݙینہہ تے انہاں کول گزاری وینداں۔ توجہ ہے سئیں؟ شام دا ہک وستہ ہے، جیندا کم ہے ہر آوݨ آلے مہمان دی خدمت کریندا ہے۔ جیڑھا وی قافلہ آوے ہا، مہمان آون ہا، مسافر آوے ہا، اوندی خدمت کریندا ہے۔ انہاں کوں کھاݨا کھواوے ہا، پاݨی پلاوے ہا۔ جݙݨ او قافلہ ٹرݨ لڳے ہا، انہاں کنوں دعا منگواوے ہا، دعا منگو اللہ میکوں بیٹا عطا کرے۔ جیڑھا ٻولݨ عبادت سمجھدے، او میرے نال ٻولے۔ دعا منگو، اللہ میکوں بیٹا عطا کرے۔ قافلے دی خدمت کیتی اس بزرگو۔ کھاݨا کھویس، پاݨی پلیس۔ جݙݨ او ٹرݨ لڳن، قافلے دے سالار دے قریب آ کے آہدے، دعا منگو، اللہ میکوں بیٹا عطا کرے۔ قافلے دا سالار بزرگ ایندے پاسے ݙیکھ کے آہدے، ٹھیک ہے، تیݙا حق ہے، کیونکہ رسول اللہ دا بھی فرمان ہے، کوئی مہمان کہیں دے گھر ونڄے، کھاݨا کھاوے، کجھ ہی نہ کھاوے، فقط ہک گھٹ پاݨی دا پیوے، او مہمان تے واجب ہے میزبان دے حق اچ دعا کرݨا۔ جݙݨ مہمان ویندے، او مہمان کلھا نہیں ویندا، او میزبان دے گھر دیاں مصیبتاں نال گھن کے ویندے۔ بسم اللہ۔ رسول اللہ دا فرمان ہے، کوئی مہمان کہیں دے کول ونڄے، کہیں ویلے ونڄے، تاں اوندے اتے واجب ہے او میزبان دے حق اچ دعا کرے۔ او آہدے، تیݙا حق ہے، توں ہر کہیں کولوں دعا منگوا۔ توں خدمت کریندیں، چاہ پاݨی پلیندیں، کھاݨا کھویندیں، تیݙا حق ہے، توں ہر کہیں کنوں دعا منگوا، لیکن توں زمانے دے ہک ہک بندے کنوں دعا منگویندیں، اتھاں کیوں نہ ویندا جتھوں زمانہ پیا منگدا ہے؟ جیڑھا ٻول سڳدے، بسم اللہ، بسم اللہ، مہربانی سے۔ اتھاں کیوں نہیں ویندا جتھوں زمانہ پیا منگدے؟ او آکھے کتھاں؟ او آکھے مدینہ محمد مصطفیٰ دا، ویہڑا پاک سیدہ دا۔ توں ویسیں، تیکوں ݙسݨا نہ پوسی جو توں کتھوں آئیں تے کیوں آئیں۔ اتھاں ویسیں، دروازے تے ویسیں، دق الباب کریسیں۔ جیڑھا وی ٻاہروں آسی، اوہو تیکوں ݙسیسی جو توں کتھوں آئیں تے کیوں آئیں۔ جیں بندے دی نگاہ میرے پاسے۔ جیڑھا وی ٻاہروں آسی، اوہو تیکوں ݙسیسی جو توں کتھوں آئیں تے کیوں آئیں۔ صلاح بڑی پسند آئی اس۔ مہماناں کوں ٹورس، اپݨا سامان سفر تیار کیتس۔ سفر کریندا منزل با منزل، ݙینھ رات سفر کریندا کریندا شام وچ مدینے پہنچا۔ اس دروازے تے پہنچے جس دروازے دی بیل دا ناں ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ایں تلاوت دی آیت دی تلاوت کیتی ہے، محمد مصطفیٰ دروازے تے آئے۔ اللہ دے نبی نے پہلا سوال ایہو کیتا ہے، کتھوں آئے تے کیوں آئے؟ بسم اللہ۔ کتھوں آئے، کیوں آئے؟ پریشان تھی ڳئے۔ بھئی جنہاں میکوں بھیجا ہئی، انہاں میکوں آکھا، او تیرے کول پچھسن نہیں جو کتھوں آئے تے کیوں آئے۔ تے پہلا پہلا سوال ہی آوݨ والا۔ وت عباس دے بازو ویل ڳݨائے نے۔ میں ہݨ بالکل ویݨ پیا کرینداں۔ وت علی اصغر دا سر ایݙا پیارا ہئی میݙے امام کوں ٻچڑا۔ شبیر علیہ السلام وت اپݨا سر ویل ڳݨائے۔ او میݙے آقا زادیاں، جئیں 18 سال برقعے اچ لکا لکا کے پالا ہئی جو کہیں بد نظرے دی نظر نہ لڳے۔ میݙی پاک سیݨ کوں ایݙا پیارا ہئی ٻچڑا۔ 10ویں دی دیگر کوں پہلے پہلے اوں بی بی نے اپݨی چادر ویل ڳݨائی ہے۔ وت بے اولاد سیݨ، وت لاہور دی ملکہ، ماتمی عزادارو، 11 محرم، 61 ہجری، ہفتے دا ݙینہہ، علی اکبر دی برات ٹری ہے کربلا چوں۔ کہیں دے پتر دی شادی ہووے نا، اوندے پیو دی حسرت ہوندی ہے جو میں سوہݨی سواری تے چڑھاں، میکوں زمانہ ݙیکھے۔ حسین دے اکبر دی شادی ہئی۔ ماتمی عزادارو، شبیر علیہ السلام سواری پسند کیتی ہے، نیزے دی چونچ۔ پردہ داراں 10ویں دی دیگر کوں پراݨے زیور لہا کے کمیاں اچ ونڈائن۔ نویں زیور کہیں بی بی انج پین، کہیں بی بی انج پین۔ جݙاں چھوٹیاں بھیݨیں کوئی شے نویں گھنن نا بزرگو، تجربہ کرے تساں، او پہلے پہلے بنڈرے کوں ݙکھیندین۔ علی اکبر دی ہک بھیݨ ہے جیندا ناں معصومہ ہے۔ بھرا دی شادی دے انج زیور پا کے، انج زیور پا کے، بھرا دی لاش تے آ کے آہدی، اکبر ݙیکھ ہاں، سوہݨے لڳدن یا کوئی نہ؟ الحمدللہ، الحمدللہ، آوݨ دا مقصد ہی پورا تھی ڳئے۔ میں صدقے تھی پواں۔ اے برات ٹری۔ چلو جملہ چھوڑیندا پیام، چھوڑاں نہ۔ لوگ بھرا دی خوشی اچ بھرا کوں ہار پویندے۔ مسلماناں، شہزادے علی اکبر دی خوشی اچ، جیندی تساں شہادت سݨݨ آئے ٻیٹھے ہو، اونکوں ہار پوائے نے جیندے نال باقر دے بابے دی کمر جھک ڳئی ہے۔ ݙیکھ کے آہدن، باقر، میں کلھے نہ چا سڳدا، نال چوا۔ میں صدقے تے۔ بنرے دا ہک چاچا ہئی، جیندا سر سانگ تے سوار نہیں تھیندا۔ مسلماناں، بنرے دے چاچے کوں ادب و احترام نال گھوڑے دی گردن نال پابند کر چھوڑے۔ میں صدقے۔ راہب نال وعدہ ہئی 12 ربیع الاول دا۔ راہب نوکراں کوں نال لئے، بازار اچ آئے، سامان خریدس۔ ہک قدم چیس، ݙوجھا چاوݨا ہا۔ بازار دے کونے چوں ہک بھڄدا ہویا بدمعاش آیا تے باغی دیاں بھیݨیں آ ڳئین۔ جݙاں لفظ باغی ایندے کناں تے پہنچے نا، آقا دا فرمان یاد آئے۔ آقا فرمایا ہا جو کݙاں قیدیاں دا تماشا ہا۔ گھر والے پاسے دوڑے۔ بیوی کوں آہدے، جلدی کر، میکوں قرآن چا ݙے، نونہاں کوں قرآن چا ݙے، پتراں کوں قرآن چا ݙے۔ سورۃ کہف دی تلاوت کرو۔ تے جݙاں سورت مکے نا، دعا منگائے، شالا اکبر دی جنڄ دو خیر ہووے۔ اتلی منزل تے آ ٻیٹھا ہے۔ جھولی ودھاؤ بابا، بالخصوص بانیان جتنے ٻیٹھے ہیں، جھولی ودھائے، میں وینڈ کراں۔ ماتمی عزادار اتلی منزل تے آ ٻیٹھا ہے۔ سورۃ کہف دی تلاوت شروع کیتی ہے۔ جݙاں انہاں لفظاں تے پہنچا نا، کانوا من آیاتنا عجبا، بڑا عجیب قصہ ہے۔ ایݙوں بلند سواری والا سفر کریندا، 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 راہب دے برابر آ تھئے نا جݙاں، شبیر دی نگاہ راہب تے پئی ہے۔ ݙیکھ کے آہدن، اپݨا بند کر، میݙا سوہݨ کلھے ہن، میݙے نال بھیݨیں ہن۔ سامھے توں دید چا کے ناطق کوں ݙٹھے، آہدے کلیجہ کتھوں پکائی آندا ہے، کتھوں دا وسدا ہے؟ سید آہدے جے میݙے نال غرض ہئی تاں ونڄ تلے لہہ آ۔ سیڑھیاں دا انتظار نہیں کیتا، اتھوں چھلانگ ماری ہے، زمین تے ڈھٹھا ہے، بے ہوش ہو ڳیا ہے۔ نوکراں تلیاں ملیاں، جݙاں اکھ کھلی، اوں ویلے سانگ گزر ڳئی ہے۔ ݙو قیدیاں تے نگاہ پئی ہے، ہک راتاں دا روندا ہے، ٻیا بابے دی راتاں دا پچھیندا ہے۔ آہدا تے جھل جھل رو، بدمعاشاں دی بھیڑ۔ آہدے بابا توں کلھا نئیں، تیݙے نال پردہ دار۔ آہدے بابا جھل جھل رو شام۔ مرحبا، مرحبا، مرحبا۔ الحمدللہ جی بابا، میں نوکر بزرگو لکھ واری آکھاں، جݙاں قیدیاں تے نگاہ پئی ہے، اوں ویلے سانگ بھل ڳئی ہے۔ قریب آ کے آہدے کتھوں دا وسدا ہے؟ سید آہدے مدینے دا وسدا ہاں۔ کتھوں پیا آندا ہے؟ سید آہدے کربلا چوں آندا پیاں۔ آہدے ساریاں منیندا، اے نہ منیندا جو توں مدینے دا وسدا ہے۔ سید آہدے کیوں نہ منیندا؟ آہدے توں مدینے دا وسدا ہوویں ہا، میݙا امام تیݙیاں کڑیاں لواوے ہا۔ سید آہدے جݙاں میں ٹراں، اوں ویلے حسین گھر کوئی نہ ہئی۔ آہدے کوئی دائی بھیڄی ہووی ہا، وݙی لجپال اوندی عالیہ بھیݨ۔ سید آہدے جݙاں میں ٹراں، اوندی بھیݨ گھر کوئی۔ مرحبا، مرحبا۔ جی بابا میں نوکر ہاں۔ بابا لکھ واری آکھاں الحمدللہ۔ سوہݨیا سو آ ڳئے، جی بابا میں نوکر ہاں۔ آہدے عابد، تیݙے چہرے تے جھوٹ ہی نہیں جڑدا۔ منگ دعا، شالا اکبر دی برات اڄ میݙے گھر آوے۔ میݙے امام ٻئے پاسے کنڈ کیتی ہے، سیدہ دے برات آ ڳئی ہے، سنڄاݨ جو نہیں سڳدا۔ آہدن اکبر آ، براتی ڳولیندے۔ مرحبا۔ جی بابا میں نوکر ہاں، میں لکھ واری آکھاں۔ جی بابا میں نوکر ہاں۔ آہدے سر ویندا ہے، سیدہ دے میݙے قبضے چ ہووے ہا تاں بھیݨ دیاں جھولیاں چ ہووے ہا۔ کیندے قبضے چ؟ ظالم دے قبضے چ۔ گھر ہے، نقدی زیور جمع کرائے لیس۔ سر گھن کے ٹرا ہے، ظالم دا ٻچہ ڳئے۔ سر کلھا نہ ویسی، نہ بیبیاں کوں نال گھن ونڄ۔ بیبیاں کوں نال لا کے ٹرا ہے۔ ماتمی عزادارو، بیوی دے کول ہے، آہدے اوہے قالیناں وچھا جیڑھی اکبر دی شادی واسطے منگوائیاں ہامی۔ توں انہاں دی خدمت کر، میں ایندے کولوں قرآن سݨداں۔ ایندی بیوی اڳاں تے ہتھ کیا دی، بیبیاں، تہاݙے چوں سردار بی بی کوݨ ہے؟ ساریاں اوں پاسے اشارہ کیتا ہے، جیندے علی دی دھی پئی آندی ہے۔ آہدن سردار اوہے، جیکوں ٹرݨ دا ناں نہیں آندا۔ آہدن سردار، مرحبا، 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 نوکر بابا، الحمدللہ۔ جی بابا میں نوکر ہاں، میں لکھ واری آکھاں۔ ماتمی عزادارو، آہدی بی بی کیا پسند کریسو؟ علی دی دھی آہدی میں رووݨ پسند کریساں۔ میݙے بھرا مارن، میݙے پتر مارن، میݙے بھتریجے کٹھے، میکوں رووݨ کہیں نہیں ݙتا۔ آہدی منع نہ کریندی، میں منت کریندی ہاں۔ بے شک رو، جݙاں اکبر دی برات آوے، اوں ویلے نہ روویں۔ بی بی آہدی اصغر دی اماں، پر ویݨ سکدی ودی ہاویں جو میکوں بچڑے واسطے کوئی رووݨ ݙیوے۔ علی اصغر دی اماں آہدی ہائے، میݙا ٻولی نہ ٻولیندا بچڑا۔ علی اکبر دی اماں آہدی ہائے، میݙا سہرے پیندا۔ قاسم دی اماں آہدی ہائے، میݙا کھارے چڑھدا بچڑا۔ بی بی آہدی ہے اجازت ہݨ میں روواں؟ آہدی بی بی بے شک رو۔ بی بی آہدی ہائے، میݙا حسین بھرا۔ تاں لفظ حسین ہے، زمین ہلݨ لڳ ڳئی ہے۔ آہدی ہر کوئی رووے، ہک توں نہ رو۔ مرحبا، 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 نوکر بابا۔ جی بابا میں نوکر ہاں، میں لکھ واری آکھاں، ماتمی عزادارو نوکر۔ آہدی ہر کوئی رووے، ہک توں نہ رو۔ بی بی آہدی کیوں نہ روواں؟ آہدی میݙے پیر دا ناں، چاچا سئیں میݙے ݙکھائے، میݙے پیر دا ناں حسین ہے۔ بی بی آہدی میݙے ویر دا ناں حسین ہے۔ آہدی رووݨا چاہندی ہے تاں بھرا دے بھراواں دا ناں چا۔ بی بی آہدی بسم اللہ، حسن دا بھرا، عباس دا بھرا۔ آہدی اے ناں نہ چا، ایندے آسرے تے تاں سفر ودی کریندی ہے۔ بی بی آہدی کیویں روواں؟ آہدی بھرا دے پتراں دا ناں چا۔ بی بی آہدی بسم اللہ، سجاد قیدی دا بابا، اکبر دا بابا۔ آہدی اے ناں نہ چا، ایندی تاں ہݨے برات آوݨی ہے۔ بی بی آہدی کیویں روواں؟ آہدی ہݨ اپݨا ناں چا۔ بی بی آہدی جے میݙا ناں سݨݨے تاں میݙے قریب آ، میݙے سر دے وال کھول، وال کھولے نہ فاق۔ بی بی آہدی مٹی چا، میݙے سر اچ پا۔ ایں مٹی پائی ہے، تلیاں ٹیک کے اٹھی ہے۔ کربلا والے پاسے منہ کیتے، رو رو کے آہدی ہے، لٹی زینب دا بھرا، او تیݙے مومل نہیں رووݨ۔ الحمدللہ۔ جی بابا میں نوکر ہاں۔ سوہݨیا سو آ ڳئے، چھوڑ ونڄاں ہا تاں مجلس ہو ڳئی۔ بھائی جان تھوڑا آواز نہیں آئی، تساں دعا کرائے۔ جی بابا میں نوکر ہاں، اٹھائی ہے۔ جتھاں راہب قرآن ٻیٹھا سݨدا ہا، اڄ اے کیہو جیہے قیدی گھن آئے۔ او بی بی ویݨ کیتا ہے، میں روکا ہے، زمین ہلݨ لڳ ڳئی ہے چاچا۔ اڄ ہک منٹ رک ونڄ، جیڑھا بغیر دھڑ تے قرآن پڑھ سڳدا ہے، او میکوں ݙسا سڳدا ہے۔ ایویں سر کوں چائس، ہکل مار کے آہدے کٹھا رہ خدا، بی بی the چادر دے واسطے ہی ݙسا توں کون ہے؟ کمبے ڳل چوں آواز آندی ہے، میں حسین ہاں۔ آزادی دے ݙیوے۔ مرحبا۔ الحمدللہ، نوکر بابا، جی بابا، میں نوکر چاچے سیدہ تھوڑی تھا۔ آواز آندی ہے، میݙے ݙیکھ، میں حسین ہاں، جیکوں تیݙی بیوی جھڑک ݙتی، او میݙی بھیݨ ہے۔ رات دی بیوی مبارک قدم چائن، آ کے بی بی دے قدماں تے جھڑ پئی ہے۔ اڄ بی بی تیݙی تاں قطار بھراواں دی آئی ہے۔ علی دی دھی ٻیٹھی ہے، وت اٹھی ہے، رو رو کے آہدی ہے، میݙے مک ڳئے ماݨ بھراواں دے، جݙاں شام غریب۔ اللہ عبادت قبول فرما، اجر عظیم عطا فرما۔